باب 10. خودا ایبراهیمَ ایمتحان کونه. وختی کی ایسحاق ایتأ پیچه پیله‌تر بوسته، خودا ایبراهیمَ ایمتحان کودنٚ وسی اونَ دوخوأده و بوگفته: ای ایبراهیم، تی جانٚ دیلٚ پسر ایسحاقَ کی اونَ خیلی دوست دأری، اوسن بوشو او کوهی کی من ترَ نیشأن دهم، اویه ایسحاقَ قربانی بوکون. ایبراهیمٚ ره خیلی سخت بو کی خو زأکَ قربانی بوکونه. مردومأن خودا ره ایتأ بره قربانی کودیدی، ولی خودا ایبراهیمَ بوگفته کی خو زأکَ قربانی بوکونه. ایبراهیم خودایَ توکل دأشتی. صبحٚ دم ایبراهیم ویریشته خو اولاغٚ پالانَ دوسته. خو پسر ایسحاقَ اوسده، راه دکفته بوشو هو کو طرف کی خودا بوگفته بو. سومی روزٚ ره وختی شوئون دیبید کو طرف، ایسحاق خو پئرٚ جا وورسه: پئر جان، هیمه دأریمی، ولی بره‌یی کی خوأیی قربانی بوکونی کویه نهه؟ ایبراهیم جواب بده: زأی جان، خودا بره‌یَ فده. وختی فأرسه‌ییدی او جایی کی خودا ایبراهیمَ بوگفته بو، ایبراهیم قربانی کودنٚ وسی ایتأ جاجیگای آماده کوده. هیمه اونٚ سر بنه و ایسحاقَ دوسته بنه هیمه‌یأنٚ سر. بزین چاقویَ به دس گیفته کی خو زأکَ سر ووینه، ولی خوداوندٚ فرشته آسمانٚ جا اونَ دوخوأده. ایبراهیم، ایبراهیم، تی پسرَ دس نوزن. اونٚ امرأ کاری نوا کودن. هسه دأنم کی مرَ دوست دأری، چره کی قوبیل بوکودی تی جانٚ دیلٚ پسرَ می وسی قربانی بوکونی. ایبراهیم وختی خو سرَ راستَ کوده، ایتأ قوچَ بیده کی اونٚ شاخأن گومارٚ دورون گیر بوکوده بو. بوشو، قوچَ بیگیفته، بأورده خو زأی ایسحاقٚ جا قربانی بوکوده. خوداوندٚ فرشته دوواره آسمانٚ جا ایبراهیمَ دوخوأده و بوگفته: خوداوند بفرمأسته، هسه کی تی جانٚ دیلٚ پسرَ بأوردی مره قربانی بوکونی، منم ترَ برکت دهم. تومامٚ زیمینٚ مردوم تی زأکأن و نوه‌یأنٚ جا برکت گیریدی، چونکی تو می فرمانَ بجا بأوردی.